ویسٹ بینگال کے سپورٹس کے جو جنرلسٹ ہیں وہ بات کر رہے ہیں جو بنگلہ دیش نے کل رات ایک بڑی جیت حاصل کی تھی زمباوے کے خلاف اچھا زمباوے کی جو ٹیم ہے وہ اچھی ٹیم ہے آپ اسے یہ نہیں کہہ سکتے کہ ایک ایک کلب کی ٹیم ہے یا کوئی محلے کی ٹیم ہے جسے آپ آسانی سے جیت سکتے ہیں جسے لیکن کل ایسا لگ رہا تھا کہ کوئی کسی گلی محلے کی ٹیم ہے کسی کلب کی ٹیم ہے جس طرح سے بنگلہ دیشی بولرز نے اسپیشلی بولنگ کی ہے اس لیے وہ لگ رہا تھا ویسے نہیں لگتا حالانکہ وہ پاکستان سے میچ جیت کے گئی ہے جی ہاں زمبابوے کی جو ٹیم ہے اس نے پاکستان کی ٹیم کو میچ ہرایا پاکستان سے وہ اس نے میچ جیتے لیکن کیا ہوتا ہے کہ بنگلہ دیشی جو بولرز ہیں طوفانی بولنگ کرتے ہیں بنگلہ دیشی بولرز میں تسکین احمد ہیں جنہوں نے کمال کی نپی تلی لہن کے ساتھ بولنگ کا مظاہرہ کیا یعنی وکٹ ٹو وکٹ بال کرتے ہوئے اپنی تیز گدی سے بال کرتے ہوئے تین کھلاڑیوں کو پویلین چلتا کیا جی ہاں پویلین کا رستہ دکھایا اور صرف کیول چودہ رنز دیے اور اس میں پندرہ بال تو انہوں نے ڈاٹ بال پھینکی ہیں یعنی کوئی رنز ہی نہیں دیے اس طرح سے کمال کی جو بولنگ کی ہے تسکین احمد نے تو دوسری طرف سیف الدین سیف الدین نے بھی بڑی اچھی بولنگ کی اس نے بھی تین کھلاڑیوں کو آؤٹ کیا اور پندرہ ڈاٹ بال پھینکی کیول چودہ پندرہ رنز دیے اور کیا ہی شاندار بولنگ سیف الدین کی طرف سے پھر مہدی حسن نے بھی دو کھلاڑیوں کو آؤٹ کیا اس طرح سے بہت ہی اچھی بولنگ کی گئی ہے بنگلہ دیشی بولرز کی طرف سے جو کہ تینتالیس دیکھیں چالیس پینتالیس پہ سات کھلاڑی یعنی سات کھلاڑی انہوں نے آؤٹ کر دیے زمباوے کے اس کے بعد زمباوے کے پاس کیا بچتا تھا زمباوے نے پھر بھی لاسٹ جو وکٹ ہیں اس کے اوپر رنز بنائے یعنی ایک سو چوبیس تک گئے پھر جب بنگلہ دیش آیا بیٹنگ کرنے کے لیے بارش کا بھی فیکٹر تھا بارش آئی میچ رکا لیکن وہ بی پی ایل کا جو ٹیلنٹ ہے وہ جب سامنے نکل کر سامنے آیا تو اس نے کمال کی جناب کل بولنگ کی ہے اب اب دیکھیں اب بیٹنگ کی ہے تنظیم حسن تمیم ہے جو تنظیم حسن تمیم وہ کیا ہی کمال کے بیٹر ہیں جی کس طرح سے اس نے کل بیٹنگ کی ہے کس طرح سے اس نے چھکے چوکوں کی برسات کی ہے کیسے تحید ردائے اور تنظیم حسن تمیم نے دونوں نے مل کر یہ میچ جتوایا بنگلہ دیش کرکٹ ٹیم کو بنگلہ دیش کو اور جس طرح سے میچ وننگ پاری کھیلی گئی ہے وہ بھائی کمال ہے اسی کے اوپر ایک ویڈیو کلپ پہ میں چاہوں گا کہ وہ پہلے ویڈیو ہم اس کے اوپر بات کریں گے. ویڈیو سے پہلے جو دوست چینل پر لیں اور بیل آئیکن بھی کر دیں. ویڈیو کو لائک بھی کیا کریں جی ویڈیو کی طرف پڑھتے ہیں 3, 2, 1 and Q. آج کے تین جن بولر جلدی کرنے ہو جاتی دل نہ دل نہ মনে হচ্ছে কোন ক্লাবের দল কোনো পাড়া গ্রামের দল একচল্লিশ রানের ভেতরে জিম্বাবুয়ের সাত উইকেট চলে যায় মনে হচ্ছে জিম্বাবুয়ের ব্যাটসম্যানরা ঘাবড়ে গেছে দুজন রান আউটও হয় তো আজকে মেহধি হাসান তাসকিন আহমেদ এবং মোহাম্মদ সাইফুদ্দিন দুর্দান্ত বল করেছে শরিফুল এবং রিশাদ হোসেন তারা কিন্তু সেরকম কিছু করতে পারেনি তো ব্যাপার হলো যে জিম্বাবুয়ের দল বাংলাদেশে এসছে এইভাবে হারবে প্রথম ম্যাচ এটা কেউ কল্পনাই করেনি তো বন্ধুগণ কেমন আছেন সবাই বাংলাদেশের অনেক বড় জয় জিম্বাবুয়ের বিপক্ষে প্রথম টি টোয়েন্টি ম্যাচে আট উইকেটে জয় পেল আজকালকার ডেটে টি টোয়েন্টি ক্রিকেটে একশো পঁচিশ রান কোনো টার্গেট না তো জিম্বাবুয়ে বাংলাদেশকে টার্গেট দেয় একশো পঁচিশ রান বাংলাদেশি ব্যাটসম্যানরা হেসে খেলে পনেরো ওভার দুই বলে মাত্র দুই উইকেট হারিয়ে রানটা করে নেয় শুধুমাত্র লিটন কুমার দাসকে বাদ দিলে লিটন কুমার দাসকে নিয়ে পরে কথা বলছি তবে জিম্বাবুয়ে বাংলাদেশে এসছে চট্টগ্রামের মাঠে খেলা বাংলাদেশ টসে জিতে জিম্বাবুয়েকে ব্যাট করতে না হয় জিম্বাবুয়ে চট্টগ্রামের মাঠে ব্যাট করছে ঠিক আছে ঠিক আছে তারা ব্যাট করবে কিন্তু চট্টগ্রামের মাঠে রান হয় চট্টগ্রামের পিছে রান হয় মিরপুরের পিচ না কিন্তু ঘাবড়ে গেছে জিম্বাবুয়ের ব্যাটসম্যানরা প্রথমত চারজন ব্যাটসম্যান জিম্বাবুয়ের শূন্য রানে আউট হয় যার মধ্যে ক্যাপ্টেন সিকান্দার রাজাও যার অভিজ্ঞতার কোনো অভাব নেই সেও শূন্য রানে আজকে আউট তার সঙ্গে সঙ্গে দুজন ব্যাটসম্যান রান আউট হয় আজকে আমি মনে করেছিলাম জিম্বাবুয়ের টিমকে বাংলাদেশ পঞ্চাশ রানের ভেতরে অল আউট করে দেবে না করার কোনো ব্যাপার ছিল না প্রথমে ব্যাট করতে নেই জিম্বাবুয়ের প্রথম উইকেট যায় আট রানে তারপরে দ্বিতীয় উইকেট যায় ছত্রিশ রানে মনে হচ্ছিল ঠিক আছে বাংলাদেশের বিপক্ষে বাংলাদেশের ঘরের মাটিতে জিম্বাবুয়ে ঠিকঠাক খেয়েছে কিন্তু না ছত্রিশ রানের মাথায় বাংলাদেশের বোলাররা যে তাণ্ডব শুরু করলো জিম্বাবুয়ের ব্যাটসম্যানরা টিকতে পারেনি ছত্রিশ রানে দ্বিতীয় উইকেট ছত্রিশ রানে তৃতীয় উইকেট ছত্রিশ রানে চতুর্থ উইকেট আটত্রিশ রানে পঞ্চম উইকেট আটত্রিশ রানে ষষ্ঠ উইকেট এবং একচল্লিশ রান হতে হতে সপ্তম উইকেট চলে যায় জিম্বাবুয়ে দলের মোটামুটি তাদের প্রায় সব ব্যাটসম্যান সাজ ঘরে তো মনে হচ্ছিল একচল্লিশ রানে সাত উইকেট গেছে তো পঞ্চাশ রানের মধ্যে অল আউট হতেই পারে কিন্তু না কিন্তু না জিম্বাবের ব্যাটসম্যান টেনে টুনে কষ্ট করে ইনিংসটাকে শেষ পর্যন্ত নিয়ে যায় শেষ ওভারের শেষ বল পর্যন্ত খেলে এবং কুড়িতম ওভারে অল আউট হয়ে জিম্বাবুয়ে সংগ্রহ করে মাত্র একশো চব্বিশ রান তো জিম্বাবুয়ে যখন একশো চব্বিশ রান করে তখনই বাংলাদেশের ড্রেসিং রুম মোটামুটি খোঁজ মেজ আছে तो भी वर्ष आपने ये वीडियो देखी है और वेस्ट बंगाल की जो के जो स्पोर्ट्स के जर्नलिस्ट हैं वो भी इसी के ऊपर बात करते हुए नजर आ रहे हैं किस तरह से शानदार بولنگ کا مظاہرہ کیا گیا پہلے بنگلہ دیش کی طرف سے پھر بنگلہ دیشی کی طرف سے بیٹنگ کا بھی بڑا اچھا پردرشن کا مظاہرہ کیا گیا ہے جس طرح سے بنگلہ دیشی تنظیم حسن تمیم ہے توحیدردائے ہی ہیں ینگ ہیں اور پھر ایک ایسا ٹیلنٹ آیا بنگلہ دیش بی پی, پی ایل سے یہ نکلے ہوئے وہ لوگ ہیں وہ لڑکے ہیں جس طرح سے یہ بنگلہ دیش کے لیے بڑی اچھی پرفارمنس دکھا رہے ہیں رنز کے انبار لگا رہے ہیں اور بنگلہ دیش کو فتوحات کی طرف لے کے جا رہے ہیں ایک کے بعد ایک میچ جتوا رہے ہیں اور وہ بھی ٹی ٹونٹی ورلڈ کپ سے بالکل قریب ہے دروازے پہ اس سے پہلے اور میں سمجھتا ہوں کہ بنگلہ دیش کے لیے ایک اچھی وہ ہے کہ آپ اپنی ٹیم کو جل کر رہے ہیں آپ اپنی ٹیم کو ورلڈ کپ کے لیے تیار کر رہے ہیں پھر اس میں آپ دیکھیں کہ آپ کے جو ینگسٹر ہیں وہ فارم میں آ رہے ہیں رنز بھی بنا رہے ہیں کھلاڑیوں کو بھی آؤٹ کر رہے ہیں آپ کے بولرز فیلڈر اور پھر اس کے ساتھ آپ کے جو بیٹرز ہیں وہ بھی فارم میں نظر آ رہے ہیں آپ کا بھی اس کے بارے میں کیا کہنا بتائیے گا ملیں گے انشاءاللہ نیکسٹ ویڈیو میں تب تک کے لیے اللہ حافظ